تو من خلیل سہرابی بابت ءَ برائے کہ آئی ءَ من چون پجہ کاراں۔ اے بگندے کسانی ءَ ما اتکگیں ادا گوادر ءَ، مائک نزدیک نہ، do not touch me if I am talking to the people with my، من کہ جندے قوم ءَ گوں حال احوال کناں، تئی سیاسی لیڈر نہ، ادا یک تقریر ہبر نہ کن۔ منا ہمکہ شعر، ہمکہ آیات یاد ہے۔ تئی سیاسی لیڈر کہتے ہر روز یکے پارے وانی چے۔ منا ووٹ بدے، ووٹ بدے تو ووٹ بعد کجا، ووٹ تو چیرے رو۔ ما اگہ ہمدا سے ریفرنڈم بکناں، چیا کہ من پاکستان ءِ حدود اربع ءِ توکا نشت۔ انچو نہ؟ منا صرف اے ملک ءِ شناختی کارڈ ءِ کسہ جائے۔ ابھی جنتے بلوچستان ءِ توکا گوادر جست کا، کہاں سے آ رہے ہو؟ میں کجا سے پہ بولا جاتا رہا گا۔ اے گپ ءِ واسطہ نوں مارا شعر و شاعری ءِ اسحاق خاموش، چوناہا خاموش مردے، بلے وقتے آئی مائک دپا بی ہبر باز کن۔ ہر کہ ما ملا و قاضیانی کار ہمیش انت بیا دردڑی بکن۔ میں یک سیاستداناں جتا، ملایاں جتا، رنڈیاں جتا، بگایاں جتا۔ نوں بیا آئی بس۔